لېكسىيەنىڭ داۋامى ھەم لېكسىيە مۇھاكىمە، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 10-ئاينىڭ 9-كۈنى، شۇنداق دېدۇق. ھازىر جۇڭنەنخەي بېيجىڭدا يەتتىنچى ئومۇمىي يىغىننى ئېچىۋاتىدۇ. بۇ ئومۇمىي يىغىن كادىرلارنى بەلگىلەش. ئاساسلىقى يەتتە نەپەر دائىمىي ھەيئەتنى بەلگىلەش، پېنسىيەگە چىقىرىش، قايتا يېڭىدىن قوبۇل قىلىش. ھازىرغىچە بۇ توغرىدا ھېچقانداق بىر كىشى ماۋۇ نامزات، ئاۋۇ نامزات ئەمەس دېگەن سۆزنى ئېغىزغا ئېلىپ باقمىدى، ئالدى. لېكىن قاملاشمىدى ئۇ گەپلەر. ئەتە مانا بۈگۈن، ئەمدى 19-چىسلا بۇ يىغىن ئېچىلدى. ئارىلىقتا مەن سىلەرگە شۇنداق بىر ئېغىز گەپنى قىلدىم. ئۇ بولسىمۇ سۇ شاۋخۇانىڭ گېپى ئىدى، ۋەتەنداش. نېمە دېگەن ئىدى؟ 9-ئاينىڭ 7-كۈنى جۇڭگو كومپارتىيەسى بېيجىڭدا ئىنتايىن زور بىر ۋەقەنى ئۇقتۇرۇش ئېلان قىلىدۇ دېگەن ئىدى. ئۇنىڭدىن كېيىن سۇ شاۋخۇا بۇنى ئېغىزغا ئالمىدى، لېكىن بۈگۈن 9-ئاينىڭ 7-كۈنى، ھازىر مەن سىزگە سوئال قويدۇم. جىددىيلىك، ۋەزىيەت جىددىيلىكىدىن، مەسىلەن، چىن پوكۇڭنىڭ سۈرەتلىك كۆرسەتكەن خەۋىرىدە قارا كىيىملىك ساقچىلار قاتاردا رەتتە تۇرۇپتۇ ھەم بەزىلىرى ئارىلىقتا ئۇ ياققا بۇ ياققا چېپىپ يۈرىدۇ. ئاندىن ھەربىي قىسىملارنى تولۇق كۆرەلمىدىم. ساقچى قىسىملىرىنى كۆرسەتتى. چىن پوكۇڭ دېدى، بۇ ئارىلىق 4 كىلومېتىر دېدىمۇ، 10 كىلومېتىر دېدىمۇ، قورشاۋغا ئېلىش. ئەنەڭ 10 بىلەن 4نى، سى بىلەن شىنى پەرقلەندۈرەلمىدىم، كەچۈرۈڭلار، ۋەتەنداش. دېمەك، بېيجىڭگە مۇشۇنداق كىردى. بۇ ھەربىي ساقچى قىسىملارغا قوماندانلىق قىلىدىغان كىشى ئىكەن. ئەگەر يىغىن زالىدا جىددىي ۋەزىيەت كۆرۈلگەن بولسا، بۇ ھەربىي ساقچى قىسىملارغا كىم قوماندانلىق قىلىدۇ؟ ئەگەر ھەربىي ساقچى قىسىملارنى شۇ يەرگە ئېلىپ كىردى، ئۇنداقتا يىغىن زالىدا باشتا ئېيتقاندەك لىستوۋكا، تەشۋىقات ۋەرەقلىرى تارقىتىلغان بولسا، راستلا بولسا، ۋەتەنداش، ئۇ چاغدا يىغىن زالى ئىچىدە بۇ سىياسىي ئۆزگىرىشنى كىم قىلدى؟ ئىگىسى يوق. ياكى پىستانى دېيىلگىنى يوق. ياكى ما ئىسىم، ياكى جاڭ، ياكى تاڭ، تاڭ دېيىلگىنى يوق. مۇشۇنداق بىر ھادىسە دېدى. ئەمدى بىز يىللاردىن بېرى كۆرۈپ كېلىۋاتىمىز، مەيلى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى چاقىرىلسۇن، مەيلى پارتىيە قۇرۇلتىيى چاقىرىلسۇن، ساقچى بىلەن ئوۋچاركىنىڭ تيەنئەنمېنگە قويۇپ بېرىلىشى، ئۇ تەبىئىي بىر نورمال ئىش. بىراق بۈگۈن بۇ سۆزنى چىن پوكۇڭ قورشاۋغا ئالدى دەپ ئىشلەتتى. نېمە ئىكەنلىكىنى سىز بىلەن بىز بىلەلمەيمىز. ئەمدى مەيەردىكى ما ماۋزۇ ئەمدى ئامېرىكا ئاۋازىنىڭ ماۋزۇسى، ۋەتەنداش. بۇنىڭغا دىققەت قىلسىڭىز، ھەقىقەتەن شۇنداق بىر ئىشنىڭ بولۇۋاتقانلىقىنى ھېس قىلالايسىز. مەسىلەن، نېمە دەيدۇ؟ ھازىرلا كەلدى ئامېرىكا ئاۋازىغا. جۇڭگو كومپارتىيەسى 20-قۇرۇلتاي خەۋەرلىرى. پارتىيە ئىچىدە ئىسلاھاتچىلار بىلەن خەلق ئارىسىدا شى جىنپىڭنى چېكىندۈرۈش سادالىرى كۆتۈرۈلۈشكە باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. جۇڭگو كومپارتىيەسىنىڭ 20-قۇرۇلتىيى يېقىندا چاقىرىلىدۇ. 10-ئاينىڭ 16-كۈنى، شۇنداقمۇ؟ لېكىن بۇ پارتىيەنىڭ پارتىيە باشلىقى ياكى نۆۋەتتىكى سېكرېتارى شى جىنپىڭ ئادەتتىكى ئۆرپ-ئادەتلەشكەن ياكى قېلىپلاشقان، كۆنۈككەن ئادەتلەرنى بۇزۇۋېتىپ، پارتىيە نىزامنامىسى دېيىلگەن، قائىدە سىناقلىرى دېيىلگەن رەت-تەرتىپلەرنى بۇزۇۋېتىپ، ھازىر ماۋزېدۇڭچە باقىي، ھوقۇقى باقىۋەندىلىككە ئۆتۈش. شۇڭا شى جىنپىڭ ھازىر ئۈچىنچى قېتىم سايلىنىشقا تەييارلىق قىلىۋاتقاندا، پارتىيەنىڭ يۇقىرىقى نىزامنامىلىرىنى بۇزۇۋەتتى دېگەن گەپ. ئۇنىڭ رەھبەرلىك ئورنى، مەسىلەن، گۇمانغا ئۇچرىدى. رەئىس شى جىنپىڭنىڭ جۇڭگو بىر دۆلەتكە رەھبەرلىك قىلىشى گۇمان قوزغىدى. بولۇپمۇ ئۇنىڭ ئىقتىدارى تېخىمۇ گۇمان قوزغىدى. مەسىلەن، ئۇنىڭ ئەجدىھار مەسەللىك تاشقى دۇنياغا قاراتقان دىپلوماتىك سىياسىتى غەۋغا پەيدا قىلدى، جاڭجال پەيدا قىلدى. مۇشۇ يەرگە دىققەت قىلىڭ، ۋەتەنداش. ئۇ خاتانى قىلدى، بۇ خاتانى قىلدى، ئۇ ئىشى توغرا ئەمەس، بۇ ئىقتىدارى ياخشى ئەمەس. مۇشۇنىڭ ئىچىدە ئۇيغۇرلارنى نەزەربەند قىلدى. ئۇيغۇرلارغا ئاسسىمىلياتسىيە سىياسىتى ۋە ياكى قاتتىق بېسىم سىياسىتى، باستۇرۇش سىياسىتى ئىشلەتتى دېگەن بىر سۆز ئېغىزدىن چىقمايۋاتىدۇ. بۇنىڭدىن شۇنى كۆرۈۋېلىڭكى، بۇ ئىش يالغۇز. ئۇيغۇرلارغا قارىتىلغان سىياسەت يالغۇز. رەئىس شى جىنپىڭلا سىياسىتى ئەمەس، بۇ پۈتۈن پارتىيە، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىتى ئىكەنلىكىنى مۇشۇ نۇقتىدا ئېنىق چۈشىنىۋالىسىز، ۋەتەنداش. ھازىر ئەمدى بۇ يەتتىنچى قۇرۇلتاي دېگەن باشتا ئېيتقاندەك دائىمىي ماھىيەتلەر كىم؟ ئورۇنلىشىدىغان كادىرلار كىم؟ دۆلەتكە ۋەزىر بولىدىغان كىشى كىم ئۇ؟ مانا مۇشۇلارنىڭ ھەممىسى ئەمدى بۈگۈن ھەم ئىسلاھاتچىلار قاتناشقان، ھەم كەڭ خەلق ئاممىسى قاتناشقان بىرلىكتە ئۇ بۇنداق بىر پارچە خەت، ئۇ ئۇنداق بىر پارچە خەت يېزىپ، رەئىس شى جىنپىڭ ھوقۇقنى تاپشۇرۇڭ ياكى چېكىنىڭ ياكى پېنسىيەگە چىقىڭ، بىزگە ھوقۇق كېرەك دەيدىغان تەرەپتىن ئۈچ خىل ئۆزگەرتىش. بۇ ئۈچ خىل، يېڭى ئۈچ خىل ئۆزگەرتىش. نېمە دەيدۇ؟ بىرى، كەينىگە چېكىنىشكە قارشى تۇرۇش. ماۋزېدۇڭ دەۋرىگە قايتىشقا قارشى تۇرۇش. ئىككىنچىسى، قامال قىلىشقا قارشى تۇرۇش. ۋىرۇس باھانىسىدا جاي-جايلارنى قامال قىلىشقا قارشى تۇرۇش. ئۈچىنچىسى، تېمپېراتۇرا تەكشۈرۈشكە قارشى تۇرۇش. ھازىر ئەمدى كېسەل ۋىرۇس ھالىتى شۇغۇ. شۇلارغا قارشى تۇرۇش. بۇلارنى قىلمايمىز، تەكشۈرۈشنى قىلمايمىز. كېسەل يوق دېدىغۇ ئاندا. شەنشى ئۆلكىسى دەلىللىدى دېدىغۇ بايا. شەنشى ئۆلكىسى ھازىر دەلىللەپ، ۋىرۇس، يۇقۇملۇق ۋىرۇسمۇ يوق، يۇقۇملىنىشمۇ يوق، ھېچ نەرسە يوق، بۇ يالغان، ساختا دەپ شەنشى ئۆلكىسىدىن شۇنداق سادا كەپتۇ، ۋەتەنداش. ئۇنداقتا بىزنىڭ ۋەتىنىمىز ئۇيغۇرىستاندىكى مۇستەملىكە ۋەتىنىمىز جۇمۇ. مۇستەملىكە ۋەتىنىمىز ئۇيغۇرىستاندىكى ۋىرۇس ۋە يۇقۇملۇق ۋىرۇس دېگەن نەرسىمۇ يالغان بولدى دېگەن گەپ، ۋەتەنداش. ھازىر ئۈچكە قارشى تۇرۇش. كۆردۈڭلار؟ يەنە بىر دېيىۋېتەي. بىرى تېمپېراتۇرا تەكشۈرۈشكە قارشى تۇرۇش، ئىككىنچىسى قامال قىلىشقا قارشى تۇرۇش، ماۋزېدۇڭ دەۋرىگە چېكىنىشكە قارشى تۇرۇش. جۇڭنەنخەيگە كىرگەن تەشۋىق ۋەرەقىنىڭ مەزمۇنىمۇ شۇ. ئاندىن چەت ئەلدە يېزىلغان بىر خەت، دېموكرات خىتايلاردا يېزىلغان بىر خەت. نېمە خەت ئىكەن دېسىڭىز، رەئىس شى جىنپىڭنى تەكشۈرۈش ۋە ھۆكۈم قىلىش. ئۇنىڭ خىزمەتلىرىنى، ئۇنىڭ ئىشلىگەن ئىشلىرىنى، قىسقىسى، ئۇ ئىشلىگەن جىنايەتلەرنى تەكشۈرۈش ۋە ھۆكۈم قىلىش. بۇ چەت ئەلدىن جۇڭنەنخەيگە، ئاندىن پارتىيە ۋەكىللىرىگە، قۇرۇلتايغا قاتنىشىدىغان ئەمەلدارلارغا ئەۋەتىلگەن خەت. ئۈچ پارچە خەت، پارتىيە ئەزا ئەۋەتىلگەن خەت. ئەمدى ھازىر خۇلاسە قىلغاندا، جۇڭگو كومپارتىيەسى تارىخنىڭ ھالقىلىق بىر پەيتىدە تۇرۇۋاتىدۇ، دەيدۇ ئامېرىكا ئاۋازى بۇ خەۋىرىدە. تارىخنىڭ ھالقىلىق بىر پەيتىدە تۇرۇۋاتىدۇ. تۈنۈگۈن بىز سېلىشتۇردۇق، شۇنداقمۇ، ۋەتەنداش؟ قىرىم كۆۋرۈكى پارتلىدى. 7-كۈنى، 9-كۈنى بېيجىڭدا جۇڭنەنخەيدە يەتتىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىدۇ. ئىككىسى بىر ۋاقىت ئىچىدىكى ئىش. بۈگۈن ئەمدى كۆرۈڭ، ئەنگلىيە گېزىتى مەتبۇئاتى ۋلادىمىر پۇتىن يادرو قوراللىرى بىلەن ئۇكرائىناغا ھۇجۇم قىلىشنى قارار قىلدى، دېدى. بۈگۈن بېيجىڭدا يەنە ئوخشاشلا ۋاقىت ئىچىدە ئۈچكە قارشى تۇرۇش. شۇ قاتاردا ئۈچ پارچە خەت، تاشقىرىدىن بارغان خەت، ئاممىدىن كەلگەن خەت دېگەندەك ئۈچ پارچە خەت جۇڭنەنخەينىڭ ئىچىگە كىردى. ھەتتا بۇنىڭدىن بىر پارچىنى رەئىس شى جىنپىڭ ئۆزى قولىغا ئالدى. كىم قىلدى بۇ ئىشنى؟ ئىگىسى يوق. ھازىر چېن پوكۇڭنىڭ دېگىنىدە ئارمىيە ۋە ساقچىلار، قارا كىيىملىك ساقچىلار جۇڭنەنخەينى 4 كىلومېتىر ئۇزۇنلۇقتا بىر نۇقتىدا 10 كىلومېتىر كەڭلىكتە قورشاۋغا ئالدى دەيدۇ. بۇ نېمە ئىش؟ ئەمدى بۇنىڭ راست يالغانلىقىنى ئەتىگۈن كۆرىمىز، ۋەتەندىشىم. ياقى بۈگۈن ياكى ئەتىگۈن ئاخىرلىشىدىغۇ يىغىنمۇ. نېمە بولىدۇ؟ شۇ ۋاقىتتا كۆرىمىز. ئەمدى قالغان تەھلىلنى ۋەتەنداشلار بىلەن بىللە شۇ ۋاقىتتا ئېلىپ بارىمىز، ۋەتەندىشىم.